انائونس ڪندس ته عاشق ويچارو ٺپ اڻ پڙهيو ڪڏهن ليڪو به نه لکي سگهي ۽ هن جو محبوب جيڪا آهي سو سائين الائي ڪيترو پڙهيل هجي. دل ته ڦاسي وئي هڪ ٻئي جي. جڏهن ملاقات تي اچي ته محبوب جڏهن پڇاڙي جو وڃڻ وارو ٿئي ته پنهنجي عاشق کي باء باء چئي ۽ پوء روانو ٿئي. عاشق ڏٺو ته چئي الاجي ڇا ٿو مون کي ماڳهين الائي گهٽ وڌ ٿو ڳالهائي ڇا. هڪ ڏينهن جڏهن پنهنجو سڄڻ آيو آ ملاقات تي چئي پيو اڄ توکان پهرين مان اها ڳالهه منهنجو شرط آهي ته وڃڻ وارو ٿين ته اهو باء باء نه چوندو نه ته مون کي ٻڌاء ته اهو باء باء آهي ڇا. پر ڏسي عاشق ويچارو ڇا ٿو چئي. هو روز ويندي چوين ٿو باء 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 ۽ ٻول.